بسم الله الرحمن الرحيم. يا مالك يا قدوس يا سلام، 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 يا مالك يا قدوس يا سلام،
يا مالك يا قدوس يا سلام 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 يا مالك يا قدوس يا سلام
يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام يا مالك يا قدوس يا سلام